السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، جتھے بھی ہوسو خوش باش ہوسو۔ میں محمد کلیم، تساں تکی رہے ہو اپنا کشمیر۔ اج تکی رہے ہوسو کہ ماشاءاللہ کتنا صاف موسم آ۔ سائیڈ پر ادھر پہاڑیاں نا ویو بھی تکی رہے ہوسو کہ کتنا مزے نا موسم آ۔ راتی کافی زیادہ بارش ہوئی ہے، جس طرح میں دسیا سا پچھلی ویڈیو کہ بارش نی ضرورت تھی، تھوڑی تھوڑی بارش لگی ہوئی سی دو ترے دن سی۔ پچھلی راتی صحیح زیادہ بارش ہوئی ہے، جس نی وجہ سے صبح اٹھے تاں موسم اسے طرح سا۔ ماشاءاللہ تکنے ہوسو چراں نا بھی ویو کہ کتنے خوبصورت لگی رہے چر۔ سو یہ دسنے چلنے کہ اج نے دن نی اساں نی روٹین اس طرح نی ہے۔ دن ادھا ادھا گزری گیا، تقریباً 1 نا ٹائم آ۔ اساں جساں ایک شادی ٹھارے، شادی اٹینڈ کرساں اور اس کے بعد جساں ڈڈیال نی سائیڈ۔ کل ڈڈیال نہ جائی سکے کیاں کہ کل بارش لگی سی تھوڑی تھوڑی، اس وجہ سے پھر اساں کل پروگرام کینسل کری رہیا سا۔ اج موسم بڑا مزے نا، جلنے آں دن کی تساں کی دسنے رہساں کہ کیا کچھ ہوسی۔ آئی جو چلنے آں شادی پر اور اس کے بعد نال نال تساں کی دسنے رہساں۔ ڈڈیال جانے سی پہلے جی تساں کی دسنے آں کنکاں نی صورت حال۔ چیک کرو ماشاءاللہ کتنیاں خوبصورت نظر آئی رہیاں۔ اور جس طرح دسیا سا کہ بارشاں نی ضرورت تھی، بارش ہوئی ہے، ہن انشاءاللہ بہتر ہوئی جاسن۔ اور باقی اس سائیڈ سے نال ہی سریاں دسنے آں ماشاءاللہ۔ چیک کرو کتنی خوبصورت نظر آئی رہی ہے۔ بارشاں سی بعد ویسے بھی تساں پتہ کہ موسم صاف ہوئی جانا، اس وجہ سے ویو بھی ڈبل ہوئی گیا۔ کہ ادھروں کی آئے؟ ہاں، اس نے روڈا میں کم ہوئی رہیا، تساں پتہ۔ کم ہوئی رہیا تے مٹی نی وجہ سے چکڑ بہت زیادہ بنی گیا۔ راتی بارش ٹھیک ٹھاک ہوئی، اس وجہ سے اساں اس طرح آئے ہاں۔ اس جگہ سے تساں تھوڑا جہا ویو چیک کرائی نے آں۔ شادی پر اساں پہنچنے پہنچنے پہنچساں، پھر راستے ویو چیک کرانے آں۔ ماشاءاللہ، زبردست ویو ہے جی۔ جی جی، زبردست ماشاءاللہ ویو آ۔ پار پہاڑیاں بڑیاں سوہنیاں نظر آئی رہیاں۔ یقین کرو کہ یہ جا ویو تکو تے سکون ملنا دل ہے۔ اچھا، سو ایک اور خوشخبری سنا۔ جی۔ یہ روڈ ہی نا، جی۔ 1 کلومیٹر منظور ہوئی ہے۔ منظور ہوئی گئی؟ جی، جی۔ اچھا۔ اے لی خوشخبری تے پھر اس نا مطلب ہے ساولے لے مارے بھی ہے اور پپلی کنیر لے مارے بھی۔ پپلی لے مارے نے کنیر لے مارے۔ کیونکہ تساں دسنے سے ہو کہ اگے تساں کی منصوبہ بنائی رہے ہو کہ اتھوں شارٹ کنیر کڈو۔ بالکل۔ یہ گل ہے؟ ایسو کیمرہ مارو نا ادھر سامنے گرائیں پر تساں دسنے۔ اے جیڑی مسجد ہی نہیں، تو سیدھا ایک تھلے وہ سکول، وہ مسجد نظر آئی۔ پار وہ سامنے کنیر آ، اگر اس طرح راستہ شارٹ پہ۔ اس طرح فائدہ ہوئی جانا نا، ڈائریکٹ یہ اچھی تے 18 لگسی پھر۔ بالکل، زیادہ آبادی ادھر ہی۔ ٹھیک ہوئی گیا۔ ماشاءاللہ جی، بڑا زبردست انہاں نا آئیڈیا آ، لیکن اللہ کرن تے اے پورا ہوئی جائے۔ نہ، نہ، کامیاب انشاءاللہ۔ چلو انشاءاللہ۔ باقی اے کہ ہن جلنے آں شادی لین گھر، بہت لیٹ ہوئی گیا۔ کیا نہیں ہو؟ چلو جی۔ میکی اے موٹر سائیکل دتا انہیں۔ چلو چلنے آں۔ اساں جی اس ٹائم پہنچی آئے ہاں ٹھارے حاجی باغ لی ڈھوک، بھائی سہیل نے گھر۔ سہیل بھائی نال اساں کافی ساری ویڈیوز بنائی ہیں۔ او اس لے انگلینڈ کی اسٹڈی پر گئے سے، جس طرح تساں دسیا سا، جس لے گئے سے اس لے دسیا سا، انہاں نے چاچو نی شادی ہے۔ جلنے آں، نال نال تساں دسنے رہساں۔ سائیکل اس سائیڈ پار کیتا ہے۔ ادریس بھائی آنے ڈیرہ دسو۔ تساں ڈیرہ وی چیک کرائی نے آں۔ اے ڈیرہ نیواں بنائی رہے، کیونکہ اس سائیڈ کم جاری ہے جے۔ بلاک رکھے ہوئے نے۔ چلیے، آئی جاؤ۔ جی اساں کھانا کھانے مارے۔ اتھے کھلو، اتھے لائٹ۔ اچھا جی، اساں کھانا کھادا ہے اور کھانے سے بعد دونوں اساں ملاقات کرنے ہیں۔ اس سائیڈ ندیم بھائی، انہاں نی شادی ہے، دولہا صاحب پہنچی ہے، جلنے ملاقات کرنے ہیں۔ اس سائیڈ اسرار بھائی موجود ہے۔ پہلے مانا ملاقات کرو۔ اپنا پیارا ٹھارا، ہسنے رہو، مسکرانے رہو۔ انشاءاللہ۔ نہیں جاننے ہو سب۔ تقریب دعا دیا جائے۔ ٹھیک ہے جی۔ چلو جی، ملاقات کرو جی، ملاقات۔ تکیا جی، تکیا۔ بہت بہت جی مبارک ہے تساں کی۔ شاہ صاحب اٹھو نا جی۔ اللہ تعالیٰ یہ دوست ہے۔ مبشر۔ مبشر۔ چڑھوئی سی۔ مبشر فرام چڑھوئی۔ ٹھیک ہے۔ گل۔ اگے شہر، اگلے نال ملاقات کرو نا جی۔ ٹھیک ہے جی۔ انہاں کا نام ہے بھائی نا۔ تعارف کرانے جو نال نال۔ عرفان شاہ۔ عرفان شاہ۔ ٹھیک، ٹھیک۔ اے چڑھوئی سی ہے۔ ایک فرام پروڈ شریف۔ ٹھیک ہے۔ میں تے میرے قسم دوبارہ ماری گیا جی۔ کیا ہے نا؟ کس زبان ماری سر؟ کیا پروف ہے؟ آتا ہے میرے کو نال پڑکا۔ چلو، لے پینے پہ شغل میلہ چلنا رہسی اور اس سائیڈ اساں نال موجود ہے خلیل بھائی۔ ٹھیک ہو جی، سر؟ پیج اپنا کشمیر۔ ہر سائیڈ ٹک ٹاک پر جاسو تھے اپنا کشمیر آفیشل۔ تے ہن ناں چینج کری رہیا، ایک سروس رکھی رہیا ویسے۔ اور باقی ہے کہ ہن جلنے آں نال ڈڈیال سائیڈ، جس طرح تساں دسیا سا، ادھر جلی تے گلاں باتاں ہوسن۔ آئی گیا جی ڈڈیال اور اتھوں ہاف وائٹ سوٹ کیندا آ۔ اچھا کرو۔ اچھا جی، سوٹ اتھوں چینج دا اور ہن جائی رہے آں۔ ٹائمر دیساں، اے ہک اساں نے بھائی، انہاں نے میں سوٹ کیندا آ، سلائی تے انگلینڈ بھیجنا آ۔ اج انشاءاللہ اتھے دیساں، انشاءاللہ ایلا جلدی سلائی ہوئی جاسی۔ اے تکو جی اتھے تیاریاں ہوئی دیاں، کرسیاں ورسیاں لائی دے۔ اگے چلی تے تساں دساں کہ کرسیاں کیاں لائی دے۔ بھائی جی، تساں اچھو نا، تساں کول آئی دے۔ السلام علیکم، ٹھیک ہو؟ انہاں بھائی کول آئے ہیں جی، جس طرح تساں دسیا، یہ سوٹ ایلا سلائی کرانا ہے۔ اساں اپنے سوٹ اتھوں سونے ہونے انہاں بھائی کولوں۔ اور جی، صحت ٹھیک ہی ہے؟ دوئے بھائی کدھر ہے؟ انہاں نا شفیق ناں آ نا، تساں نا؟ عقیل دے بھائی شفیق۔ اتھوں سوٹ سونے ہونے ہیں۔ ہیلو سر، سوٹ چیک کرو اور تساں سائز دینے ہوئے۔ آپ دیتا ہے بھائی نا، اور انہاں اساں جلنے ہیں باہر، تساں دسنے ہیں کہ باہر کوئی اجلاس ہوئی رہیا۔ بھائی، کس حوالے نال ہوئی رہیا؟ ایکشن کمیٹی نے بجلی نے حوالے نال۔ ٹھیک ہے۔ 5 فروری چھٹی آ۔ ٹھیک ہے۔ بجلی نے حوالے نال اج اتھے اجلاس ہوئی رہیا ایکشن کمیٹی نی طرفوں۔ تساں پتہ کہ ایکشن کمیٹی نے پہلے بھی اجلاس ہوئی چکے، ایک دو واری اگے احتجاج بھی ہوئی چکے، بڑے پروگرام ہونے رہے جس کی عوام کی دعوت دینے رہے کہ عوام اتھے اچھنی رہی کہ پھر تقریراں وغیرہ ہونیاں رہیاں اس حوالے نال کہ بجلی نے بل بہت زیادہ اچھنے، اس حوالے نال بڑے متحرک ہے۔ جلنے آں، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ پھر انشاءاللہ گپ ہوسی۔ ٹھیک ہے، آئیو۔ جلنے آں باہر، باہر جلے تے تساں دسنے آں۔ آٹے نے بارے گل کری دے۔ ہر بندہ سوشل میڈیا چلانا آ، سوشل میڈیا پر تکیا ہوسی تساں جے کس طرح انہاں لوکاں جدوجہد کیتی ہے۔ او اپنے اتفاق وچ، اتحاد وچ ایک قوم بنی تے باہر نکلے تے 2 دن نے اندر او روڈاں پر بیٹھے نے، دھرنا دتا نے۔ تے انہاں نے جیڑھی سبسڈی ختم کیتی سی نا، او سبسڈی بھی بحال کرائی نے۔ تے 550 روپے نا انہاں کی 20 کلو نا تھیلا آٹا لبنا پیا، 1100 روپیہ من لبنا پیا۔ یہ گل بانے نا یہ مقصد ہے، اساں کی بھی آپس وچ اتفاق کرنا پیسی، اتحاد کرنا پیسی۔ اچھا جی، تساں دسنے چلنے ہیں کہ اساں اتھوں کوئی بوفے کنے سے، بوفے نے بارے ہی پتہ کرنا سا، جلنے اور پتہ کرنے ہیں۔ شام پی گئی ہے، تساں پتہ اج کل دیہاڑیاں ہی چھٹیاں ہی ہیں، فٹو فٹ شام پی جانی ہے۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ تساں نے اتھا بھی شاپ ہی؟ ہاں۔ اچھا اچھا، اس شاپ نا میکی نہیں سا پتا۔ واسکٹ بننے پے؟ نہیں نہیں، واسکٹ نہیں، جائی رہے ہیں اگے کوئی بوفے کننا سا۔ ہاں ٹھیک، اور؟ الحمدللہ، بڑی مہربانی، شکریہ۔ انہاں بھائی ہوراں نی جی فوناں نی شاپ ہی ہے، اتھا کپڑے نی شاپ ہی رکھی نے۔ چلو، چیک کرنے آں، چیک کرو جی برتن۔ انہاں کی پچھنے آں۔ ٹھیک ہو بھائی؟ باہر آئی جو۔ بھائی نے اندر لیڈیز گاہک آئے ہوئے، اس وجہ سے بھائی کی باہر بلائی نے، پچھنے نے، پکچر ہی کڈی نے نا۔ اے چیز پچھنی ہے، اتھوں ملی جائے شاید۔ باقی چیک کرو جی، ہر طرح نیاں ہانڈیاں۔ اور اس سائیڈ چیک کرو، اس سائیڈ چیک کرو، پلاسٹک نے برتن۔ اسی کیا آنے؟ لنگڑی آنے کیا اسی؟ اس نے چٹنے ہونے۔ اساں جیڑھی چیز چاہینی سی، او چیز تے نہیں ملی، لیکن اساں کی بھائی نی تھوڑی شاپ دسی نے آں۔ اے چیک کرو، اس سائیڈ ہاٹ پاٹ ڈفرنٹ طرح نے، اس سائیڈ بھی ہاٹ پاٹ ڈفرنٹ ڈفرنٹ اتھا موجود ہے۔ اور اس سائیڈ گڑیاں اپر لگیاں وا، اس سائیڈ پلاسٹک نے برتن موجود ہے، اس سائیڈ تھرموس ہوئی گئے اور اس سائیڈ ہوئی گئے کسٹرڈ سیٹ اس سائیڈ۔ اور باقی جی تساں دسی نے اس سائیڈ، اے چیک کرو جی، ساریاں پلیٹاں لگیاں وا اور اس سائیڈ کٹلری سیٹ ہے سارے۔ اوپر ہی چیک کرو۔ بھائی جی، انہیں کیا آخنے، اے کہڑے سیٹ؟ فروٹ آلی ٹوکریاں آئیاں، اے فینسی آئی گئیاں۔ اے نیو ہویا مال؟ جی، نواں مال آیا۔ ٹھیک ہے۔ اے ٹیشو باکس نے، نویں چیز آئی۔ ٹیشو باکس، واہ جی، کمال چیز جی۔ اس نی کلر نی گارنٹی اور چیز خراب نہیں ہونی۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ واہ جی واہ۔ انشاءاللہ گارنٹی دیساں۔ زبردست جی، بڑی کمال نی چیز جی۔ اس وچ کے نے گولڈ۔ ٹھیک ہے، اے بھی۔ اس نی بھی کلر نی گارنٹی ہے۔ تے کے ٹین ہوے۔ یہ نویں چیز آئی ہے۔ ٹھیک ہے، اے بھی ہے، چیک کرو جی، زبردست۔ اے کیا چیز ہے؟ اے بھی فروٹ نی ٹوکری ہے؟ چمچا شمچا بانے جائے۔ ٹھیک ہے، چمچا وغیرہ اتھے وچ بانے مارے، اے بھی اس مارے ہوسی۔ جی، اے بھی چمچا مارے۔ ٹھیک ہوئی گیا۔ اے ویسے گلاس نی شکل لئی آ۔ جی، گلاس شکل۔ چلو جی، ٹھیک ہوئی گیا۔ اور اس سائیڈ چیک کرنا۔ نان سٹک ہانڈیاں اس سائیڈ لگیاں ہوئیاں۔ اور باقی اس سائیڈ وی چیک کرو، ڈفرنٹ طرح نی چیزاں موجود ہیاں۔ جیہڑے بندے یوز کرنے، او ظاہری گل ہی ایزیلی سمجھی سکنے، کیاں کہ اساں یوز کونی کرنے اس وجہ سے۔ ٹھیک ہے، ادھر میں چیک کری چھوڑنا۔ اور باقی ہے کہ تساں کی اس سائیڈ ساریاں چیزاں چیک کرائی رہی، اس سائیڈ چیک کرو۔ کولر لگے ہوئے پلاسٹک نے، نے سو اور ملیاری نے اس سائیڈ نے سامان رکھیا ہوا ہر طرح نا۔ سائیڈ اندر وی چیک کرائی نہیں تھوڑا جہا۔ اس سائیڈ او اوپر تکو ہینڈ بیگ وی۔ ٹھیک ہے جی، بنی گئی۔ اور باقی ہے کہ جیہڑی اساں کی چیز چاہینی ہے، بوفے سیٹ، او اساں ظاہری گل پنڈی سی آننا پیسی، کیاں کہ میرپور سی او چیز نہیں ملنی، ڈڈیال سی نہیں ملنی۔ اساں پتہ کیتا آنے کہ میرپور سی او چیز نہیں ملنی، اس مارے اساں پھر سپیشل پنڈی جانا پیسی، اتھوں جے تے آنساں، او وی باہرے ملک بھیجنا ہے، انگلینڈ نے اندر۔ بھائی ہوراں کول آئے ہوئے ہیں جی، تے انہاں کول ایک سوٹ پچھنے آں۔ ویسے انہاں نی شاپ ہی آئی گئی۔ آئی فون وچ سٹاپ تے نہیں ہونی نا؟ نہ، کیا مطلب ہے؟ اگر سٹاپ کرنا چاہو، سٹاپ کری بھی سکنے آں۔ پھر تو سٹارٹ تے نہیں ہونی۔ ایڈیٹنگ کرنے ہیں نا۔ سٹیپ سٹیپ۔ اور ساری ایڈیٹنگ کرنے۔ سٹاپ ہوئی جانے، پھر 10 منٹ بعد آگے کدھر جائے، پھر اتھوں سٹارٹ۔ اے سوٹ میں دسو، اتھوں کول آیا۔ ویسے کافی سی شاپاں پر پتہ کری، نہیں ملیا۔ نٹے لایا؟ نہیں، نٹے پر نہیں آیا، لے توکل ہی آ۔ اے چیک کرو نا، سوٹ ہے۔ نہیں۔ حبیب خان تو لبسی، حبیب خان۔ حبیب خان کدھر ہے؟ ہاں، ہاں۔ میرا لوکیشن دسی ہے اس شاپ نے، اتھوں جلی دا پتہ کرنے آں، اگر ملی گیا ٹھیک ہے، نہ ملیا تے کیا ہوئی سکنا۔ باقی بھائی نی شاپ تھوڑی چیک کرائی نے آں۔ اے چیک کرو۔ ڈرون کھڑا چنگا یار۔ بھائی اساں کولوں ڈرون نے بارے ہی پچھن پے، اساں کپڑے نے بارے ہی پچھنے، اے ڈرون نے بارے ہی پچھنے۔ ہن حساب لو جی۔ اور باقی سائیڈ مردانہ وی سوٹ ہے موجود، ڈفرنٹ۔ چیک کرو۔ اج کل زیادہ سوٹ کس طرح نے چلی رہے؟ مردانہ ہی زیادہ چلی رہے۔ لیڈیز نے، کہڑے برانڈ نے؟ لیڈیز ہی ہے، کیجول۔ کیجول نے؟ جی، سارے کول۔ تساں کول کیجول ہے زیادہ ہے؟ زیادہ کیجول ہی ہے، فینسی نہیں۔ فینسی کی۔ تے مردانہ کی کہڑے اج کل برانڈ چلی رہے زیادہ ہے؟ گریس نے۔ گریس نے؟ گریس، گریس تے سٹار۔ ٹھیک ہے، چیک کرو نا کوئی گریس نے ایک سوٹ۔ تھوڑی جی تساں کی تکلیف دیساں ہے۔ بڑے مزے نال بھائی بیٹھے ہوئے سے۔ تھوڑی جی نہیں تکلیف دینے آں۔ چیک کران سوٹ۔ ٹھیک ہے، ایک گریس آ۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اس کی صاف ہی ہے؟ جی۔ صاف ہی ہے، اس کی تو کون ہے جی؟ صاف کون ہے؟ اسے طرح ہونے سارے۔ ٹھیک، ٹھیک۔ اس کی کلر ڈفرنٹ ہے؟ کلر ڈفرنٹ مل جائیں گے۔ ہر طرح ملی جاسی؟ جی بالکل، لگے ہوئے ہیں، ہر قسم کے مل جائیں گے کلر۔ ٹھیک، ٹھیک۔ چلو جی، ٹھیک ہے کیا؟ بھائی جی اپنے چینل نے بارے بان پہ ہن تکو کہ اساں شاپ پر آئے ہاں۔ ہاں جی بھائی، چینل نے بارے کیا پچھی رہے ہو جی امین صاحب کولوں؟ چل مل کرنے میں۔ اچھا، چل مل ہوئی تھیا۔ یوٹیوبر تساں واسطے کہ ٹپ دیو، پھر بندہ دئی ہونا۔ ٹھیک ہے، ٹھیک ہے گل، لیکن یوٹیوبراں نے یہ ہونا کہ جدھر جان نا لوگ ٹپاں یا اس نے متعلق گلاں پچھن پے نے۔ اساں ہور کوئی گپ لائی نہ سکنے۔ او تے ٹھیک ہے، لیکن گل ہے کہ ہور کوئی گلاں پانا ہی کونی۔ ظاہر ہے جس بندے جیڑا فیلڈ نا بندہ اگلا اوہی پچھنا نا۔ ہن تساں یوٹیوبر، اساں تساں کول یوٹیوب نے بارے پچھی سکنے۔ اور کوئی تساں گپ لائی سکنے ہو؟ ہیں؟ ملکی حالات پر گپ لائی سکنے ہو، اور کسے قسم نی گپ لائی سکنے ہو؟ رہنے ہیں، ملکی حالات تساں آپوں پتہ نا۔ کیا آخنے؟ اور کسے قسم نی گپ لائی سکنے ہو؟ تساں اساں کی کپڑے نے بارے دسی سکنے ہو۔ ہن تساں ماڑے دکانا پہ تساں کس چیز نے بارے پچھیا، ماڑے کول فوٹو چیک کرے تے آخنا اے سوٹ تساں کول ہے کہ نہیں؟ ظاہر ہے کہ میں کپڑے نا کم کرساں، ماڑے کول کپڑے نا میں بھائی ہوراں کول گیا جی۔ یوٹیوب نا کم کر رہے، میں تہاڑے کول یوٹیوب نے بارے پچھیا۔ ہن تکو جی، میں اتھے گیا، انہاں بھائی ہوراں کولوں میں چیزاں پچھیاں، کپڑیاں نے بارے پچھ رہا، انہاں کولوں پچھاں، اے اپنے یوٹیوب نے بارے پچھن پئے جی، ماڑے کول چینل آ تے ماڑا چینل آ۔ جی؟ ہن بحث لانا پے تے پھر تہاڑے لوگ زیادہ تکسن ویڈیو ہیں۔ زیادہ کس طرح تکسن؟ تاں بحث لانا پھر بندہ۔ بھائی ہوراں میں تھمبنیل کدے وی یوز نہ کرنا۔ میکی کسے پٹھانا تہاڑے چینل پر تے کہ ظاہر میں سکرین شاٹ تے بھیجسی، بھیجسی۔ اچھا پٹھان تو تکیا کوئی یوٹیوب وچ کوئی بھی نہیں ہے، کہ زیادہ بولنا ہی نہیں۔ کی آخنے، یہ کیا ہے بھائی یار؟ کھڑے ہو رہے۔ او بھائی ہوراں آخنے سے کہ میں ڈائریکٹ گانا شوٹ کراساں، اس نے پر وائرل ہوساں۔ کہڑا پٹھان ہے؟ پتہ نہیں کیا ناں آ نے، او اگے نعرے بیچنے ہونے۔ کم شم اچھنے یوٹیوبر کی۔ جی؟ اساں پتہ کیا تنقید۔ اے تو کون نہیں، ماجد خان نہیں، اک ہور ہے جی، نعرے بیچنے ہونے، او اگے۔ آیا تو نہیں نا فی الحال، اصل پٹھان شرمانے، تنقید بہت کرنے ہونے۔ پتہ تے کیا آخنے سی بھائی یار، بھائی ہوراں آخنے جی میں ڈائریکٹ گانا بناساں، اس نے پر ہٹ ہوئی جاساں۔ میں آخیا جی بھائی جی، ایویں خرچہ کریسو۔ ٹوپی لائی ہونی ہے ٹک ٹاک والا۔ او پٹھان ہی ہے نا۔ او کیا بندہ ہن نکلی اچھنا، پر اساں نے بہت کم پیشن۔ کچھ کوئی نہیں، کچھ نہیں آخنا۔ اساں اگر ویڈیو بنانا، اساں پر سو تنقید۔ دیکھو نا۔ تو یہی کہ تو رہنا سے تے او۔ پتہ تے کیا چیز ہے، تنقیداں ہر بندے پر ہونیاں، لیکن تکو کہ کنٹینٹ اگر تساں نا اچھا نا، دوسرے موقع ہی نہ دیو۔ نہ، اساں بیچارے کیا کریں؟ اگر تساں اک طریقے نال اگر چلسو تے پھر کوئی کیاں تنقید کرسی؟ اپنے کمے نال کم رکھو، کپڑے بیچو، کماؤ۔ اصل گل اے نہیں، اصل گل اے کہ پٹھان ہونے بزنس مین، او ادھر نہیں اچھنے۔ اے گل بھی ہے۔ اے گل ہے ہی نہیں۔ فیلڈ ہے نا۔ چلو ادھر کاروبار اساں تاں کہنا کہ پٹھاناں نے۔ صحیح گل۔ یہ گل ہے۔ ماشاءاللہ جی، اللہ تعالیٰ برکتاں دے۔ تے گپ شپ ہوئی گئی ہے، ویڈیو ایڈٹ بھی ہوسی کچھ، تے مائنڈ نہ کرے۔ نہ، نہ۔ بھائی نال اساں نی گپ شپ ہونی رہنی ہے، اس مارے لائی ہے۔ کوئی مسئلہ نہیں۔ ویسے میں اس گپ اتنی زیادہ کسے نال لانے کو نہیں ہونے۔ سارے سے زیادہ جاسی انشاءاللہ۔ چلو جی، انشاءاللہ دعا کرے۔ فوٹو سے زیادہ ہوسی۔ تھمبنیل پر تکنے ہاں۔ ہیں؟ لاسو جی امین صاحب۔ تکنے ہن جیڑا اچھا ہویا۔ ظاہر ہے کہ ماڑے فین فالوئنگ وی فالو کرسن، ہن ماڑا فوٹو نہ ہووے پھر بندے 10 منٹ ویڈیو تکی تے 12 منٹ پر ماڑا فوٹو اچھا ہے، پھر کون صبر کرنا 10، 15۔ چلو، دو چو دناں بعد اساں مڑی ایسا تکی سا بھائی ہوراں نی ویڈیو کتنی تکن ہوئی ہے۔ اے گل وی ہے، ایسا گلا پر لائی گھنے، ہن کیا ہوئی سکنا؟ نہ تے پھر سن چاہ پلائی اس اگر فاری پر نہ گئے، ہیں؟ چاہ دسو ویسے وی آنے سی پلاساں۔ ہن ایسا پر نال بندہ بسکٹ شسکٹ منگوائی گھننا۔ ٹھیک ہے جی، اللہ حافظ۔ چلو جی، بڑی مہربانی، بڑی مہربانی، شکریہ جی، پیار محبت نا شکریہ، خوش رہو، سلامت رہو۔ اور باقی یہ کہ ٹھیک ہے بھائی، اللہ سننے والا ہے۔